بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما زانت، رندا عبداللہ سیر بی، رسول اللہ پتہ گو آمنہ بنت وہب، فہ یک ماہی رند عبداللہ دراتک ہمے رحلہ ءَ تجارت ءَ رو شاما۔ مان تری مدینہ ءَ، مدینہ بازار ءَ ہمے رسول اللہ ملکیں ہجرہ کتہ، ہمدا نادراہ بی۔ نادراہ بی وت مردمان کر بی بنی نجار ءَ، چی آئی بلوک سلمہ چہ بنی نجار ایں۔ ہمدا نادراہ بی، وفات بی، ہمدا قبر ءَ مدینہ بی۔ اگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیسر پیدائش ءَ، بس ہمے رندا سانگ کو، ماہے نشت، بی آمنہ حامل بی، لیکن رسول اللہ پیدائش ءَ پیسر یک مزنیں واقعہ، مزنیں حدثے بی تاریخ توکا۔ اللہ قرآن ءَ یاد کو، یک مزنیں حدثے بی۔ حدث چی ایں؟ یک بادشاہی ہستہ، نام تی نجاشی۔ نجاشی یہ بادشاہی ءَ، یمن سرا بادشاہ ءَ، بادشاہ حبشہ، بادشاہ، ملک بادشاہ ءَ حبشہ ءَ ہمشی مستر کتگ ءَ یمن ءَ، یمن ہمشان تابع ءَ۔ فشی یک مزنی مسیحی، یک مزنی کنیسہ ءَ بستی، بے انداز شوق کو، بے انداز زخرفہ کو، لہتے سہر مان کو، سہر آپ گومی بست، سہر آپ گومی رنگ جا۔ رندا گوشتی، یہ شے عرب روان، یہ ودا مکہ حج کنہ، مکہ روان عبادت کنہ، مکہ من لوٹوں دراہیں عرب ہنی دراہیں مردم بیایں ہمدا حج بکنہ، آیا مکہ انگار بکنہ۔ فہ ہمے ہبر ہمشی شنگ بی، لوٹی مکہ حجا بدل بکن، بیارتی صنعاء، یمن صنعاء، ہمے ملک نامی صنعاء، ہنی ہمے یمن پاتخت ہنی۔ گوشتی لوٹوں درست حجا ہمدا بیا۔ یہ ہبرا یکی اشکو چہ مکہ مردما۔ مکہ مردما شی اشکو، اشی یہ نجاشی مقصد ہمشے ما بیائیں مکہ انگار کنیں، بیائیں ہمدا حج کنیں، زہر گپت، آتک ہمدا ہمے جاگاہ، ہمے کنیسہ یا، باچ کہ مزنیں چیزے، عظیمیں چیزے اڈی کتگ، آتک ہمدا قضا حاجتی کو، یعنی وسے کچرائی کو، لانگ بونجی کو ہمے جاگاہ۔ ادا لانگ بوج کو، ودا لانگ بوج کو، ودا لانگ بوج کو، بل گوشتی، دگہ برا ادب بی، ایشی چی ہبر مکن۔ صبح بی نجاشی کہتیں وت جیشا لشکرا مان بی کنیسہ، گندی او کنیسہ درو، یعنی وسک کتہ، مثل لانگ بوج ادا ودا، گوشی شیا کئے چوتو کتہ؟ زہر گپت، گوشتی یک نفری چہ مکہ مردم آتکہ یہ کار کتہ، ہمے سببا تو لبز کتہ من یہ مکہ پروشوں، من مکہ ہدم کنوں، مکہ حجا من نیلوں مکہ برواں۔ گوشتی اچھا خلاص، شان چیے کار کتہ، منا قسم، منا قول، من ہنچین جیشے کاروں، ہنچین بلاہیں جیشے کاروں، من روں ڈائریکٹ چہ اداں در کپوں صنعاء رواں مکہ، ہمے کعبہ ءَ پروشوں۔ ہر کس من دیما بتری، من آیا لتاروں، آیاں کشوں، آیاں جنوں۔ و ہر کس من دیما نیای، من میچی آیاں انگار کنوں۔ فدرات کہ یک مزنیں لشکریں جیشے اڈی کو۔ جو ہمے جیش توکا فیل آرت۔ فیل اولا عربان ملکا نبیتہ، چمو افریقی آرت۔ لانچان میلان گوما بازیں فیل ہاں آرت۔ ہمے جیش بل یک بیمے، مزنیں بیمے بی بی مردمان دلا۔ فدرات جیش، بلاہیں جیش درات، باز دو سئے جاگاہا لہتے مردما اشکو مکہ روگیں لوٹاں آئی دیما بوشتن، بس نتونت یہ بلاہیں جیش دیما بوشتی۔ یک دو جاگاہی درات کن لہتے عرب، زہم گون ما تر نیلیں، لیکن درو لہتے جتی، لہتے گپتی، لہتے کشتی۔ ہنچو آتک چہ طائف آتک۔ طائف آتک رسے، طائف ہاں یک زیارتی ہستیں، لات نام نی، یک زیارتی مزنی ہستیں، چو مکہ کعبہ ودا طائف یک زیارتی بیتہ، پیسرا مزنی زیارتی، ہنچو بستگ چو کعبہ دابا، ہمودن شتہ مثل زیارتی کتہ، ہمودن نشتگن و اعتکاف کتہ۔ تو باز ملکاں یہ دراہیں جزیرہ عرب ہر جاگہ، جاگہ، جاگہ ہنچین چیزی، یک بتے ایرے کتہ، یا ڈوکے ایرے کتہ، یا لوگے بستگے، یا بلاہیں درہچے اڈے کتہ، گوشتگے زیارتے، ہمے طریقہ بیتہ۔ شی آتک طائفہ رسیت، نجاشی و جیشاں، طائف مردم درو دراتکاں آئی دیما، گوشتی، یا بادشاہ، یہ جاگہ نہ تو وی لوٹے، مئے جاگاہی دگہ جاگاہی، ما طائف مردم ایں، مکہ مردم نہ ایں۔ تی جاگہ دیمتریں، ما تی گوما یک مردمی راہ دئیں، تی ہمراہ بی، ترا جاگہ پیش داری۔ یہ مردک نام ابو رغالہ۔ ابو رغال دا گوشتی، تو نجاشی بر چہ مکہ کعبہ یا برسیں، چہ ہم رندا آئی جیش تر ترینت، آتک چہ طائف ء ایر کپت، طائف برزیں جاگاہے، مکہ نیمگا آتک۔ آتک، آتک مکہ ء چہ یک جاگاہے نز مکہ ء۔ منہ، ہنی ما شما گوشیں منہ مزدلفہ، ہمے درمیان منہ مزدلفہ یک جاگاہے ء نامنی مغمس، ہمداں وتی لشکر و جیش و تمبوی بستن، درو جاگاہے برابر کت و ہمداں نشتن۔ ہمدا نشتہ ہرچی ادا ہستہ، ہشتری، پسی، رمگی، ہمیشی جیشاں لشکراں ہم درستاں زرتاں۔ 200 ہشتر ہمدا عبدالمطلب ہشتر ہمدا اتاں، چرگا اتاں، اشاں گپت برتے۔ فیشا گپت رندا نجاشیا گوشتی، شما جست کنے یہ مکہ مردم، قریش مردم مستریں مستریں کماش کئیں، آئی ہبرا گراں درو آئی مثل زان مننتی، آئی مئے مستریں۔ گوشتی، ایشاں ادا جستی کو، گوشتی، مستریں مردم عبدالمطلب ایں۔ عبدالمطلب کئے؟ رسول اللہ پیرک ایں، عبداللہ پت ایں۔ گوشتی، یہ مستریں مردم قریش عبدالمطلب ایں۔ فگوشتی، برو بیارتی۔ آرتے عبدالمطلب ہمراہ کو، آتک عبدالمطلب مان بی بلاہیں تمبوی مزنیں جتگی، تحتی ہا، تحت سرا نشتہ۔ نجاشی عبدالمطلب چہرہ دی، پاد آتک، گوشتات۔ یعنی دیتی چہرہ یا رنگا، صورتا، قدا، مزنیں چیزے، محترمیں چیزے۔ چی رسول اللہ پیرک ایں، پیغمبر پیرک ایں۔ فیر کپ چہ تحت سرا، آتک ہموداں جہلا وت عبدالمطلب نشتہ۔ گوشتے، عبدالمطلب، ما آتکگوں چین کاری ہستے۔ ما ہر بہ شما من دیما ترے، ما ہر کس من دیم تری، منی جنوں، کشوں، وپاری نکنوں۔ ہر بہ ہچ نکنے، من کار ہمشے، من رو کعبہ یا پروشوں، ڈوکانی درستاں لومبینوں، پداں واپس روں وت ملکا۔ ہر بہ شما چیزے درات کہ من دیما، من شمار جنوں۔ گوشتے، نہ، مارا طاقت نیے۔ ہمے ہبری کو گوشتی، گوشتی، شہ ترا جستے چیزے ہستیں بگوش۔ گوشتی، من بلا جستے ہا۔ گوشتی، تی جست چیے؟ گوشتی، منا 200 ہشتر بیتہ۔ ہمدا چرگا بیتگاں۔ شمئے مردماں پاٹاں لشکر آتکہ، من ہشترے زرتہ، مردمان رمگے زرتہ۔ من ہشتراں واپس کن۔ شی عجیب بی۔ نجاشی گوشی، عبدالمطلب، ما آتکگوں یہ کعبہ یا ہنچیں محترمیں چیزے شمئے دلا، مقدسیں چیزے شمئے دلا۔ تو نگوشے کعبہ یا مپروش، کعبہ یا ملومبیں۔ تو وت ہشتران جوستا ہے، وت ہشتران پریشان ہے۔ گوشتے، ہاں۔ ما ہشتر، ما ہمینچو ما ہشتر صاحبوں۔ یہ لوگا دگ صاحبی ہے۔ آئی یہ لوگا دگ صاحبی ہے، آ صاحب وت تونی حمایت کن، لیکن من وتی ہشتران صاحبوں۔ فکندیتی گوشتے، ہشترانی بدئے۔ ہشترانی بدئے۔ زیزیتی عبدالمطلب آتک، مردمی درو جمع کتن، گوشتی، مردمان، شما چہ مکہ، چہ کعبہ نزدیکا در بیائے، بروے کوہان سرا دیر بنندے، بلکہ اللہ غضب کیتے، یک مزنی، یعنی ہنچین غضبی کیتے، یعنی مارا شمارا درستان لگی، ما شما بلی دیر رہے۔ درست مردمی درو پناہ گوشت، درائے چہ کعبہ یا چہ مکہ بازار درو درائے، درات کہ مردم درائے شتن، دیر شتن۔ و ہمے جاگہ پیسر درائگا آتک عبدالمطلب کعبہ یا وتاری درنجت، گوشتی، اللهم إن المرء يمنع رحله فامنع اليوم رحالك، لا يهزمن الصليب وآله اليوم محالك۔ توار جا گوشتی، یا اللہ، ما ہر بہ ما انسانیوں، ما وتی گوک، ما وتی ہشتر نجات داتاں۔ ما وت جاگاہاں مردم وت جاگاہاں حفاظت کن، وت ہشتراں، وت مالاں، وت وگاں۔ یا اللہ، یہ جاگہ تی وتیگ ایں، تو وتی حفاظت کن۔ چو مبی یا اللہ، یہ صلیب، یہ صلیب، یہ مثل بیایں یعنی تی جاگاہا افساد بکنن، تی جاگاہا بلومبن۔ رندا وتاری کشے درو شتن کوہاں۔ کوہاں شتن، نجاشی گوا، جیشی گوا، یلا بروے کعبہ نیمگا۔ تیاری بیتن، فیلاں لوٹن راہ دیں، فیلاں ہرچی کوشش کنن، فیل دیمتر نروان۔ جنن تے آسلان گوما، چاکوشان گومے جنن، یہ نیمگے ترے نہ روان، چپی نیمگے ترے نہ روان، پشت نیمگے ترے نہ روان، دیمتر نہ روان۔ ہرچی کہ ہما چاکوش زیرن درمیان گوشا سرے جناں، گوشی یہ نازکترین جاگاہے فیل واسطہ، ہمدے جناں یہ ہاں ہشتر دیمتر نہ رو، یہ فیل دیمتر نہ رواں۔ فیلان مستر یکے ہر نام تی محمود، ہر چی کوشش کوشی فیل دیما روگا۔ کوشش آیاں یہ کاراں، آ کار کناں۔ ابو رغال ہمشی ہمراہ ہیں، ابو رغال نجاشی ء یک سہرے داتی، یعنی چو عصایے بس چہ سہریں۔ تی یعنی تی مئے خدمت کتا، تو مارا آرتر ہمدا رسینتا۔ یک سہرے داتی، آسنیں سہرے۔ فہمدا کوشش کنگایاں، جنگایاں فیلاں، چوتو کنے، چوتو نہ کنے۔ ہمے حبر توکایاں، گندہ یک ہورے، پورا ہورے سیاہیں پیداگیں چہ دیر۔ گوشتے آزمان ہورے، بلکہ گوشتے ہورے۔ کایاں کایاں نزدیک او درو مرگاں کسانی۔ یہ طیر ابابیل۔ یہ ہمیں آیت اللہ سبحانہ و تعالی قرآن نازل کو، نامی فیل ہیں، سورۃ الفیل۔ کہ درو مرگاں، یہ مرگاں چیے؟ ڈوک گونے۔ چطوریں ڈوک؟ ہاکی ڈوک۔ نہ تلاری ڈوکے، نہ کوہی ڈوکے، ہاکی ڈوکے۔ یہ ہاک ڈوک، اشی گونا یہ مرگ، یہ ڈوکا ویل کنا، مرد ہمیں جندی سرا، مردم سرا، لشکر سرا، ہر با سری بلگن، چہ پاد چیری در کایاں۔ فیل، ہر با فیل، یعنی میچی سرین اب لگی، لاپ نیمگا در کہتے۔ ہنچو مردم دیتن یہ بلاہیں، یہ مرگ، چو ہورے سیاہین پیدا ہر کس بتچ۔ اشی تچی، آئی تچی، فیل تچاں، لہن چو اشی سر کپی، آئی سیر کپی، ہر کس لوٹی پناہ کن وتارا۔ کوہ چیرا رو، ڈوکی چیرا وتارا پناہ کن۔ ہنچو مرگاں شاں جتے، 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 چہ دراہیں لشکر کشگ بی۔ چہ دراہیں فیل کشگ بیتاں، چہ دراہیں مال چیزے ہستن کشگ بیتاں۔ ہمیں ابو رغال، ہمیں سہری گونا ترستا، ہمیں سہر سرا میدان، میدان گوشت طائف مردم مران طائفا، ہمدہ، ہمدہ ہن جنگ بی، کپی ہمیں سہرا وت لاپ چیرا ٹپینی، کپی زمین سر میری بس سہرا وت لاپ چیرا ٹپی ہنچو رند ہمیں جاگہ بیم میں بی۔ یعنی ہچ کس نیات۔ ہنچو بیتہ، یعنی چو میچی بیتہ، مردم بمری، رندا گوات بگری، رندا بترکی، نہ، آخرا چطو بی چو ہور، یعنی کاہی در کہ رندا ہور ہلاس بی، کاہ ہشک بی، گوات بکشی، کاہ چو سپروی دابا پہ مردم ہنچو سپرو دابا بیتہ، نہ، یہ فیل ہنچو سپری ہاکا، ہوا، گواتا آتکن رندا کم کم بیم بی، یہ مردم یہ منطقہ یا نیاتکن۔ رسول اللہ ہمیں منطقہ حجا آتک زیزیتی گوست۔ گوشتی یہ جاگہ اللہ سبحانہ و تعالی عذاب نازل کتا۔ فإذن یہ درو، یہ جاگہ، یہ لشکر اللہ سبحانہ و تعالی گپتن، یہ سورت نازل بی۔ ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل۔ نگندے یا محمد اللہ سبحانہ و تعالی چطو کو ہمیں فیل صاحب لشکر۔ ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل۔ آیان فکر، آیان حیال دیرہ، لیکن اللہ سبحانہ و تعالی آیان فکر، آیان حیال واپس آیان سرا کو۔ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل۔ اللہ سبحانہ و تعالی طیر ابابیل راہ دا ایان سرا۔ فجعلهم كعصف مأكول۔ ہنچو بیتن چو کاہی، یعنی ہشکیں کاہی، سپری دابین گواتی بزیری بروتی دا ودا ہمشان ہمیں دابا کشگ بیتن، درو ہمیں دابا ہلاک بیتن۔ نہ، فہمی اللہ سبحانہ و تعالی یہ قصہ، یہ واقعہ گوشتی، ہمیں سالا یہ واقعہ بی، ہمیں سالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدائش بیتا۔ یہ سال عربان یک تاریخی گوشنتی عام الفیل، یہ حساب کتا عام الفیل، یعنی مزنی واقعی بیتا۔ عربان پیسرا حساب کتاب نہ بیتا، چو حق گوش عام الفیل پیسر بیتا، عام الفیل رند بیتا، ہنچو یک تاریخ کو، یک مستر کو وتی۔ فرسول اللہ ہمیں عام الفیل، اللہ سبحانہ و تعالی مبارک رسول ہمیں سال عام الفیل پیدائش بی۔ کجا روچا؟ دوشنبہ روچا۔ عام الفیل دوشنبہ روچا اللہ سبحانہ و تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدائش کو۔ فیہ ہمیں سالا یہ حادثہ، یہ واقعہ بیتا۔ واللہ تعالی اعلم۔ وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔